صباح الخير بونجور. Bonjour tout le monde. شو باش نطيبوا لهم اليوم؟ Aujourd'hui, on va faire haché parmentier. اليوم باش نطيبوا لكم اشي بارمونتي. هذه سبيسياليتي فرنساويه هكا ولا لا؟ Oui, c'est une spécialité française. جايه من الكوجينه الفرنساويه. Oh, c'est une idée pour le réveillon. وي حاجه لوكس ومفخمه هكا وبريزونطابل وبنينه، C'est très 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 bon. خاصه للاطفال، Ouais, pour les enfants. pour les enfants, il adore ça toujours. Bon, on a déjà préparé une purée de pommes de terre, comme vous voyez ici. Donc, حضرنا لكم بطاطا مرفوسة. قد ايه؟ 1,5 kg ou bien 2 kg de pommes de terre. عملنا بهم purée. Donc on a fait 2 kg de pommes de terre purée. عملنا 2 kg بطاطا مرفوسة. 500 g de viande hachée. معاهم سنتين ثوم. Avec deux gousses d'ail. 500 غرام لحم مفروم معاهم 2 سنات ثوم. لحم بقري؟ اي بقري ولا كيما تحبتي، لحم مفروم. نجمو نعملوها بالدجاج نو؟ اي المهم مفروم. بلون دو بولي. اللي ما يحبش، مثلا فما اللي ما يحبوش اللحم ولا ما عندهمش باغ اكزومبل. oignon زوز صغار. Deux oignons découpés en finement découpés. قصهم جويدين برشا، انا خدمتهم بك الغاب هذيك. 3 carottes. موين. 3 carottes moyennes râpées. فوالا. كيف نقولهم بالعربي؟ ثلاثة كعبة سفنارية، مش كبار برشا، متوسطين، وفرمتهم بالغاب. Et deux œufs moyennes. زوز كعبات عظم، مش كبار برشا، باهي. Et 50 grammes de beurre. Voilà. Et un peu de fromage râpé. موتزاريلا ولا اللي عندك. 500 غرام زبدة، 50 غرام زبدة عادية معناتها. اللي ما يحبش الزبدة يحط مارغرين، زاد كيف ينجم. اما انا نصيحتي التطيب ديما بالزبدة ابا الحق. موتزاريلا وجبن مفروم. يعني un peu de farine aussi. فارين، هذا الفارين والزبدة بشاميل. باش نعملو صوص بشاميل. دونك 100 غرام دو فارين، 50 غرام دو بور. وللبيوري باش نحطو مغرفة ابوبري، هي مغرفة زبدة تجي حكاية 22 غرام دو بور. 22 غرام. فوالا 22 غرام زبدة تجي. دونك تو باش نبدا، خاطر مادامي البطاطا سخونة نحط فيها. هنعاود بالفرنسي. la farine et le beurre c'est pour la béchamel. On va faire la béchamel. تو باش نحط ساعة قبل البيوري دو بوم دو تير مادامي سخونة باش تذوب لي الزبدة. On rajoute un peu de beurre pour notre purée de pommes de terre. Voilà. Une recette de grand-mère, il faut toujours faire mettre le beurre. Ah oui. Hey, c'est une recette de grand-mère. نستناوها يفو رفوادير، نستناوها تبرد شويه البطاطا باش نجمو نحطو فيها العظم. Il faut un peu laisser refroidir pour ajouter les œufs. Maintenant, on va faire la sauce béchamel. نحطو زوز مغارف في الصوص بشاميل. لازم المغارفة presque 22 grammes. C'est à peu près. On va mettre 50 grammes de beurre.
يجيو زوز مغارف. سي هي في الميزان نتاع المغارف يقولوا مغرفة سي 22 غرام، زوز 22 غرام مغرفة زبدة، ومغرفة فرينة 25 غرام. مغرفة هذه كبيرة. Comme quand on veut faire le dosage avec la cuillère, une cuillère comme ça nous donne 22 grammes de beurre. Et si on mesure avec la farine, ça nous donne combien? 25 grammes? 25 grammes. 25 grammes de farine. أنا باش نحط توا 4 مغارف فرينة، معناها 100 غرام فرينة. البيشاميل نذوبوا الزبدة ما نحمروهاش. On va fondre le beurre. خاطر كان تخليها تحمر الزبدة تولي ما عادش بيشاميل. ما قلناش على حليب في البيشاميل، يلزم الحليب. فوالا نسينا الحليب. On doit mettre le lait aussi. شوف مغرفة قد هكا مكومة كيما هكا. Une cuillère. C'est 25 grammes. 25 grammes, donc on va mettre 4 cuillères puisqu'on a besoin de 100 grammes de farine. 3 ونحطوا الطنجرة hors du feu. On va mettre خليهاش على النار باش ما تتحرقش. On va la mettre hors du feu et on mélange. نحركوها مليح نخليوها تشرب الزبدة الكل. فوالا فوالا سي بارفي هكا باهي. سالشت لك الكلمة شوية مش مشكل. C'est pas grave quand on a des boules. باش نزيدوها الحليب. On rajoute maintenant le lait. 300 millilitres. Petit à petit نزيدوه. On ajoute petit à petit. بشوية بشوية. نحاولوا نحلوا. هي راهو وقت تخدمها بالفويل on évite les grimaux وما تخليهاش تعبر. فوالا شفت كيفاش بدات تتحل. هاكا الفويل ما يخليكش تعبرها. شفت كيفاش تحلت الكلها ولات باهية. احنا باش نعملو اونيكمون 300 مليلتر 300 مليلتر خاطر ما نحبوهاش جارية. البيشاميل تاعنا نحبوها خاطرة. On va faire juste 300 ml de lait parce qu'on a besoin qu'elle soit un peu épaisse. نحطوها على الغاز كيما وقت اللي نطيبوا الكريمة. اون فوا ما حطيتش ملح شوية ملح. On la met sur le feu maintenant et on la fouette. ملح وفلفل كحل نحطولها. On rajoute un peu de sel et de poivre. اللي يحب يحط نوع مشكات. Celui qui veut mettre noix de muscade. Donc j'ai ici un peu de poudre en poudre. Ouais. Voilà. Oui. Ok. تفوح برشا. تعطي نكهة ياسر بنينة. On peut pas passer les odeurs par la vidéo. تو نقعدو نحركو فيها حتى لين تغلي. On mélange jusqu'à ce qu'elle commence à. باش نعطي اون استيوس على الكريم كيف تطيب. اون فوا تطيب
تيبس هي يفو لا رفوادير. احنا باش نزيدوها شويه جبن مفروم ومن بعد ندهنها بالزبده باش ما تعملش هيك الكروت من الفوق، ما توليش يابسه من الفوق. Tu dis ça en français? Je vais donner une astuce. Quand c'est prêt, pour ne pas avoir une croûte, on fait un peu de beurre sur la surface. On met un peu de beurre pour éviter que ça croûte, que ça devienne un peu dur. Et on ajoute aussi du fromage si on veut. C'est pas obligatoire, mais On peut rajouter le fromage. ouais. Moi j'aime bien avec le fromage. Ouais. Et Donc, banane. je te laisse. Ok. Voilà, notre béchamel est presque prête. Voilà. C'est prêt. Voilà. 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 Ça y est. Ouais. On rajoute un peu de... Bon, je mets le parmesan. Un peu de parmesan. Voilà. Presque une cuillère. Ça dépend du goût que vous voulez Voilà. avoir. Si on veut pas, on veut pas. On cachote. Ouais. Qu'est-ce qu'on fait maintenant? Je vais mettre un peu de beurre tout dessus pour éviter la croûte. Un tout petit peu, pas trop. On fait lisser comme ça. Voilà. Ou bien on met le très frais. Mais j'aime bien le goût du beurre. Voilà. Et je laisse comme ça. تو باش نبداو بسم الله باش نبداو نقدو اللحم نتاعنا نفوحوه في الكحل. حطيت له انا الثوم هاكا الثوم رفست ديجا الثوم 2 سنين ثوم رفستهم باش نعمل فلفل اكحل نفوحوه باهي. Bon, on va faire revenir la viande hachée. On a mis 2 gousses d'ail et on met du poivre et du sel. Voilà. Voilà. توا نحطو البصل نتاعنا. On rajoute l'oignon, نخلطو كل شيء البصل l'oignon et les carottes. السفناريا باهية السفناريا كي يبدا بالسفناريا هما يعملوه بلاش سفناريا، اما بون احنا نزيدو السفناريا خاطر باهية كيما قبلنا. قولي هذيا لاستيس نتاعك جربتها انت؟ وي خاطر تحب ولادك ياكلوا لي كاروت باهيين لي كاروت. Moi, j'aime bien quand mes enfants mangent un peu de légumes, donc je rajoute un peu de carottes. Il y a beaucoup de vitamines dedans. Vitamines, je pense A, bah c'est bon pour les yeux. Je pense E, je pense A, je sais pas. Voilà. توا اللحم نتاعنا تخلى بالباهي خلي فيه البدا وكا ما عادش فيه الماء شربت الماء نتاعو الكل. Voilà, نحاولوا احنا نقبلو فيه ما نخليوش التعابر نتاع اللحم نحلوه. bon, notre viande est prête. On essaie de ne pas laisser les boules pour les bien passer. انا j'évite de mettre des œufs. Comme اللي يحطوا des œufs انا j'évite de mettre des œufs parce que ça va ressembler beaucoup plus باش يولي يتشبه اكثر للطاجين. Ouais. On évite de mettre des œufs parce que ça va ressembler un peu à l'omelette.
وطاجين تونسيان. دونك انا شنو نعمل؟ نحط جبن يخليه يتلمع يتعمل يشد روحه. On met du fromage râpé, comme ça va tenir, donner une bonne consistance. اي نوع نتاع جبن موتزاريلا اللي هو. Peu importe le fromage, c'est juste pour donner une bonne consistance. Voilà. توا نحطوا نزيتوا الوحده المول نتاعنا. المول هذه قداش كبرها؟ 19 sur 20 20 sur 30. 20 sur 30 اي pour 5 personnes. الكونتيتي هذه اللي عملناها كلها نتاع 5 من الناس. Bon, on va beurrer notre moule. نجم حتى اكثر من 5 من الناس، خاطر اذا كانك في راس العام انت باش طيبها في راس العام مش طيبها وحدها. C'est un plat pour Le réveillon. Le réveillon, Ouais. c'est pour 5 personnes ou bien bon, pour le dîner et puis Pour le dîner pour le lendemain فوالا ويبدا عندنا بلوس دو فاريتي نتاع ماكله. دونك تنجم تقص لي بار اصغر، تقصهم دي مورسو صغار. On rajoute la viande. نستناوها تبرد شويه. ok. سي ترو شو. On laisse refroidir. تو باش نزيدو العظم. اونتر طون مادام اللحم تاعنا قاعد يبرد احنا نزيدو العظم في البطاطا نخلطوه. Entre-temps, on attend jusqu'à ce que notre viande se refroidisse. Donc on ajoute 2 œufs à la pomme de terre. بردت البطاطا مزيان Ouais. كيما الباتاشو. فما اون باتاشو بالبوم دو تير. صح فما اون باتاشو يعملوها بالبوم دو تير. تو مرة نعملوها لكم. Il y a même des macarons, mais des nouilles avec les pommes de terre. Oui. C'est plus léger. Ouais. C'est plus bon aussi. Oui. Voilà. On rajoute du fromage. Presque 2 cuillerées et demie de fromage. هذاك الفرomage يخليه من بعد كيف يسخن يعمل تكستور نتاعو اللحم يشد في بعضه. هو بطبيعته راه اللحم المفروم يشد بعضه. بنها ريحة. Déjà بدا يتلم. Voilà. Donc توا on va monter باش نحطو نبداو نحطو في Les ingrédients. les ingrédients تاعنا. نبداو اول حاجة نبداو باللحم. On met la viande hachée. نحطو الكل مع بعض ومن بعد نستوي. هي سهلة الريسيت هذيا سهلة بنينة برشا ورابيد زاد بون وكلها تحضير لازم واحد يبدا يحضر وفور حضر كل شيء سي تري رابيد. ريبارتير الكلها بالباهي نغسلها بالباهي باش يشد روحو اللحم، خاطر من بعدها نهزوها كيما موسو الطاجين بلوس ترصها بالباهي بلوس تجيك باهية. واللي ما عندوش هذايا يعمل بيدو يعمل مغرفة ولا بمغرفة. انا نزلوا على خاطر باش نصوروا لكم الكل، ما نحبوش نقصوا عليكم حتى شيء.
نوريكم لي زيتاب الكل. Voilà. Une belle texture. Ouais. Maintenant, on va rajouter la pomme de terre. les purées de pommes de terre. Alors, voici, on a réparti notre pomme de terre. On peut faire ça نجم نعملوها بيدينا كان نحبو. اللي ما عندوش هذه نتاع نعملو بها لي جاتو، نعملو بها لي تبع لومبورت بياس. Si on n'a pas de matériel, on peut faire avec la main. C'est pas grave. نستويو هكا بيدينا هكا كيما نعملو في البقلاوة. ما يلزم ترصها على الاخر دو فاسون باش ما تخليش فما bien répartir et serrer. Voilà, ما تخليش هواء. Il y a un peu d'air. Voilà. Faire sortir l'air Voilà. partout. Voilà. تنزل على الاخر باش تشد روحها. نزلتها كلها باش هي اللحم والبطاطا يلصقوا في بعضهم بالباهي بالباهي باش ما يدخلش بيناتهم الهواء. من بعد ما كي نهزوها تبدا شاده روحها بالقدا. فوالا. Voilà. Maintenant, on va rajouter la béchamel. Notre béchamel. شفت كيفاش ما عملتش كروت من الفوق. On n'a pas fait de croûte puisqu'on a rajouté le beurre. Voilà. C'est plus pratique. Entre-temps, on a mis le four 160 degrés avec chaleur tournante. أما ما نقولكمش على البنة نتاعها حرارة وبنينة بنينة بنينة قوية أما بنينة. Donc c'est très bon mais un peu fort. Ouais. C'est sûr فيها كل شيء. حاولوا باش نستهلكوا البشاميل نتاعنا الكل. حطينا الفور 160 حطينا الكوشة نتاعنا 160 درجة. نار المروحة. شالور تورنونت. قلتها بالفرنسي. حتى بالعربي. وكان ما عندكش مروحة تعمل سخانة معناتها من فوق من اللوطة 180 degrés, 180 درجة. Si on n'a pas de chaleur tournante, on met 180 degrés en haut et en bas. On va rajouter un peu de fromage. واللي يحب موتزاريلا يحب شنو peu importe quel fromage. انتم اللي عندكم. نحاولوا باش ما نخليوش الحراف مسخه باش ما تكحالش من فوق. On essaie de bien nettoyer pour éviter que ça...
احنا الجبن تاعنا موتزاريلا. Voilà, notre plat est presque prêt pour aller au four. Voilà. On a mélangé toutes les sortes de fromages qu'on a pour donner un peu de... Bon, on aime bien ça. Voilà. انا توا البلاتو نتاعنا حاضر وحطينا فيه انواع جبن الكل. انا في اكسبري عملنا بالعاني باش حطينا برشا انواع جبن باش تعرفوا اللي قد ما تخلط فيها جبن وديما تجيك بنينه. واذا كان عندك نوع واحد نتاع جبن اما ايفيتي معناها بالنسبه لتونس التوانسه كجبن المالح. اذا كان باش تستعملوا نصيحتي استعملوا سيسيليان نص ملح. هذاك يجيكم خارق العاده ماهوش غالي وهايل برشا. Donc on va mettre au four pendant un quart d'heure. Entre un quart d'heure, 20 minutes. Voilà. Allez, à tout à l'heure. هكا سي حضرت الاشي بارمونتي حضر وبرد وريحته جوع. une odeur irrésistible. Voilà, notre haché fermenté est bien prêt et refroidi. Ouais. Et une odeur extraordinaire. La preuve qu'il est refroidi. Ouais. On va le découper maintenant. Voilà. Pour le découpage comme vous voulez. كيما يحب الواحد. اذا كان في راس العام باغ اكزومبل نجم تقصوهم صغار شويه تصغروا شويه. Pour le jour de l'an, on peut le découper un peu. احنا باتي باش نفطروا منه دونك باش نعمل ديبار باهي تاع فطور نسرحوه شويه من هنا بيان سور كيما الطاجين بالضبط. هو ديما لا بروميير بار est un peu délicate باش تخرجها تخرجلكش فاسيلمون. Voilà, notre plat est prêt. C'est joli. Bon appétit. Merci. Chaya Taïba.